بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معنا اليوم على قناتكم تعلم اللغة الفرنسية ابتداء من الصفر. درسنا اليوم في مادة l'orthographe homophone. Quand faut-il employer A et A؟ متى يجب استعمال A و A accent؟ J'emploie A ou A. إذا المشكل الذي لدينا هو أننا لا نعرف متى نستعمل A بدون accent grave أو نستعمل A بaccent grave. إذا j'emploie A ou A، أستعمل A أو A. إذا هذا هو التساؤل المطروح. أولا homophone، ماذا نقصد بهذه العبارة homophone؟ Définition: les mots qui ont la même prononciation sans avoir la même orthographe ni la même signification. Les homophones, ce sont les mots qui ont la même prononciation sans avoir la même orthographe ni la même signification. إذا هي كلمات تنطق بنفس الطريقة وتكتب بكتابة مختلفة وليس لها نفس المعنى ولا نفس الدلالة. Alors A et A accent تكتب بطريقتان مختلفتان، ينطقان بنفس الصوت ولكن لديهم معنى ودلالات واستعمالات مختلفة. Définition de A. تعريف A. Le verbe avoir conjugué à la troisième personne du singulier au présent. إذا A هو الفعل avoir، c'est l'auxiliaire avoir الذي يدل على الملكية، مصرف في الضمير الثالث للمفرد، أي il, elle ou bien on. إذا متى نستعمله؟ يمكن أن نستعمله عندما يكون مسبوق بالفاعل le sujet il, elle, on. Par exemple, il ou bien elle ou bien on a 18 ans، لدينا 18 سنة، أو لدي أو لديها 18 سنة. Mon frère أخي لديه 18 سنة. Mon frère a 18 ans. Ou bien il a ou bien elle a, on a un problème. لديه لديها أو لدينا مشكل. Mon frère a un problème. أخي لديه مشكل. Ou bien il, elle a, on a une belle maison. لديه لديها لدينا منزل جميل. Mon frère a une belle maison. أخي لديه منزل جميل. Alors A sans accent, c'est le verbe avoir conjugué à la troisième personne du singulier au présent. إذا هو عبارة عن فعل يتوسط الفاعل و le complément d'objet direct ou bien indirect. إذا هو دائما يكون بعد الفاعل. Utilisation de A. إذا استعمال آخر ل A: il, elle, on a mangé, jeté. إذا نلاحظ أن A هنا هو الفعل المساعد في الزمن الماضي المركب. إذا هو يساعد في تصريف الفعل. Il, elle a, on a mangé. إذا le verbe manger au passé composé هنا لا يكون في الحاضر ولكن يكون مساعد للفعل المصرف في الزمن الماضي المركب. يانيس أمال à manger ou bien يانيس أمال à jeter. إذا كقاعدة c'est un sujet، le sujet troisième personne du singulier. إذا ضمير في ضمير الشخصي في المفرد plus A plus le participe passé. إذا manger c'est un participe passé ou bien jeter. إذا هذه هي القاعدة: الفاعل زائد A زائد الفعل المشارك في الزمن الماضي المركب. Définition de A avec accent grave.
A est une préposition. إذن A هي حرف جر. ou bien A c'est un mot invariable وهو قلنا سبق لنا وأن قمنا بهذا الدرس درس les prépositions. إذا قلنا أن A هو حرف لا يتغير لأنه حرف جر. Utilisation de A avec accent grave. Je vais à l'école. Je suis à l'école. Yanis s'en va à l'école. Ou bien je vais à la maison. Je suis à la maison. Yanis s'en va à la maison. إذا هنا يمكن أن نستعمل a كحرف جر comme une préposition تتبع الفاعل لتدلنا على المكان. ولكن بشرط أن يكون الاسم المتبوع نلاحظ أن لا maison c'est un nom féminin أن يكون اسم مؤنث أو اسم يبتدئ par une voyelle يبتدئ بحرف متحرك مثل E, O, U, Y أو بعض المرات H. إذا في هذه الحالة لدينا le marché. إذا le marché هو اسم مذكر c'est un nom masculin. لا يمكننا أن نضع a قبله. إذا لا نقول je vais à le marché ou bien je suis à le marché ou bien Yanis s'en va à le marché. إذا هنا نقول au marché. إذا هذه قاعدة أخرى. إذا في هذه الحالة لا نستعمل الحرف a حرف الجر a. لذلك أنا لم أصل بسهم وسأقوم بالتشطيب على هذه الكلمة لأنها غير صحيحة. إذا الاستعمال لأ accent grave عندما تكون حرف جر تتبع الفاعل لتدل على المكان بشرط أن يكون الاسم المتبوع هو اسم مؤنث أو يبتدئ بحرف متحرك. Exercice. Complète par A ou A accent. Madame Roger a décroché le téléphone. André a fait réchauffer un boule de soupe dans le four à micro-ondes. Le métro a 5 minutes de retard. إذا هنا نلاحظ أننا نقرأ A بنفس الصوت ولكن الكتابتان مختلفتان. سنرى التصحيح أي كتابة هي صحيحة. إذا نمر للجملة الأولى. مدام روجير a décroché le téléphone. إذا نلاحظ أن لدينا مدام روجير c'est un sujet. إذا هو الفاعل. au troisième personne du singulier. إذا هي مفردة ضمير. وبالتالي سنكتب مدام روجير a décroché le téléphone. Alors هنا لدينا A sans accent grave. André a fait réchauffer un boule de soupe. إذا أندري قام بإعادة تسخين الحساء dans le four في الفرن. ميكرو-أوند هو نوع من الفرن الكهربائي. إذا لدينا هذه الجملة مقسمة إلى قسمين. أولا سنقوم بأندري A ثم نقوم بلو فور à micro-ondes. Et dans la première partie, نلاحظ أن André c'est un sujet de troisième personne du singulier. بينما لا يجب أن نستعمل fait c'est le verbe faire ولكن هنا يلعب دور le participe passé. إذا الجملة ستكون كتصحيح سيكون كالتالي. André a. إذا هنا أضفنا a بدون sans accent grave لأنها تشارك في تصريف le verbe faire au passé composé. بينما في الجزء الثاني من الجملة le four à micro-ondes. إذا هنا قمنا بوصف الفرن نوعية الفرن
إذا وضعنا A, préposition A avec accent grave. André a fait réchauffer un bol de soupe dans le four à micro-ondes. إذا نمر للجملة الأخيرة. Le métro a 5 minutes de retard. إذا نلاحظ أن لدينا هنا le métro يمكن أن نعوضه ب il فيصبح le métro a 5 minutes de retard. إذا هنا يلعب دور الفعل avoir au présent. Je vais relire la correction. Madame Roger a décroché le téléphone. André a fait réchauffer un bol de soupe dans le four à micro-ondes. le métro a 5 minutes de retard. إذن هذا هو درسنا لليوم. أتمنى أن تكونوا قد استفدتم. هو درس بسيط جدا لكن تكون فيه أخطاء شائعة وفادحة متى نستعمل A sans accent et A avec accent. إذا أشكركم على حسن انتباهكم. لا تحرمونا من اشتراكاتكم وتشجيعاتكم. ضعوا إعجاب إن أعجبكم الفيديو. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.